उलमा वा जो वाक्य लिखियो आ हिकरो अल्लाह जो वली वफात करे वो बुजुर्गो قال الله وقال رسول دا سبق پڑھائندو تڈے تے وی حدیث دا سبق پڑھائندو شیخ الحدیث ہو جڑے وفات تھی وئی کہ مرید کے شاگرد خواب لدو حضرت سید جو خبر اللہ وٹ تان جی پیشی تھی چا معاملہ تھو تے ادا رب وٹ مجھے پیشی تھی رب فرما شا کھڑیاں وا چ ماس مجا مولا سجی زندگی تڈے تے وی ہزارے شاگرد تیار کیا انہاں کے قال الله وقال رسول دا سبق دینا وائز کیا تقیروں کیوں تجد پڑیا رب جو سب تو جامل دیکھا تھی را ریا تھی و مالا وٹ قبول کو نتی واوا تھی وجئی وہ تو مولی صاحب جا پکھر پیا ون بری ویا سے اللہ وٹ قبولت نتی جنے ٹکے پیو تو رب چیو او اللہ جا پانا شیخ الحدیث بی بی تجھی ہکڑی نے کی مالا وٹ قبولا جنے صدقے لکھو نتو کیا ہے حل جنت رہی شریف شاہی ہکڑی نے کی قبولا روئی کرے جے تو مجا اللہ کیڑی نیکی قبولا وہ استاد نندر میں خواب میں پنے مرید کے شاگرد کے بدائے تو یار ہکڑی نیکی تے رب راضی تھی ویو وہ کیڑی نیکی چے اگے دور میں پٹیوں دیوں پٹی تے میٹ ہندا سے پو استاد لکھی دیندا وہ مس کپڑی ہوندی پو کل کپوڑے شاگرد اکھر ٹھائندا ہانے تے جدید دورا پنسلوں بکن جو دورا نہ تے اسا ننڈا ہوندا سے اسکول پڑھدا سے بھی پٹی تے استاد لکھی دیندا جے اکھر صحیح جن او ماں بھی جے شاگردن کے اکھر پو سکھایا او حدیث لکھی پٹی تے او مس بوڑے جے کا کل کہے او مس بوڑے شاگردن کے دیکھایا پو تے ہی لکھو ماں پٹی تے او کل کے جو رکھی کاٹھی جی ٹھہل او نہ مس میں پانی جی مس ٹھہل ہوئی او تے اکڑی انجائل مکھ آئی او تے بیٹھی او نہ مکھ جنے بیٹھی تے مجھے دل میں کلو خیال آئے اللہ سینہ جا راز جانی دعا مجھے دل میں خیال آئے تو ہی ابھی اللہ جی مخلوقا انجائے لمکھیا بھلی مجھے آنگر دے وی پانی پیئے ماں پیئر بورے کرے پیئر لکھن دو مو رب تو جے ہو مولی صاحب انہ دی مجھے مکھ تے رحم کیائی انہ مکھ پانگا بئی پر متھے کرے ماں اللہ جے چے ہو رب تو انہ مولیے تے رحم کیائی जन्नत اگئی دپان تمنن کی موٹ ان جو یہ مطلب نہ ہے تو بیا عمل چھنے جو نہ نہ عمل کندو اتنی تلا جی رحمت بہانہ گولی دی عمل کندو تلا جی رحمت بہانہ گولی دی ورے کرو